أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. دم بدم دم از برای مصطفی باید زد. دم بدم دم از برای مصطفی باید زدن، دست و دل بر دامن آل عبا باید زدن. دست و دل بر دامن آل عبا باید زدن. هر درخت کو ندارد میوه حب نبی، هر درخت کو ندارد میوه حب نبی، اصل او را سر بسر با تیشها باید زدن. اصل او را سر بسر با تیشها باید زدن. عزیزان محترم، شمئے خدمت ءَ سورہ توبہ ءِ 16می رکوع ءِ یک آیتے ما پیش کتا۔ آیت ءِ توکا خداوند ذوالجلال وتی احسان ءَ را اظہار فرمائینگ ءَ ایں۔ بہ ای صورت ءَ فرمائینیتے کہ من شمئے گورا یک بہترین رسولے صلی اللہ علیہ وسلم دیم the. پیسرا آیت ءِ ترجمہ ءَ گوش بدارے، فرمائینی: لقد جاءكم رسول من أنفسكم۔ فرمائینی، اے مردماں، شمئے گورا یک ہنچیں پیغمبرے ءَ تشریف آرتا کہ آئی ءِ یک صفتے اشیں، عزيز عليه۔ فرمائینیتے، آ رسول ءِ یک صفتے اشیں کہ من أنفسكم، کہ آ رسول از شمے جنس بشرا چی ہستے، شمے نفساں چی ہستے، انچو کہ شما بشرے، شمے رسول ہم من بشری کتا دیم داتا۔ یک صفت ایش۔ اور دومی صفت ایشی کہ عزیز علیہ ما عنتم، دومی صفت ایشی کہ ہر چیزے کہ شمے نقصان حبر بی بی، شمے تکلیف حبر بی بی، شمے ضرر حبری بی بی، ای چیز آئیا را باز گران گوزیتی۔ شمے تکلیف آ سگت نکاں، شمے تکلیف آ برداشت کت نکاں، شمے تکلیف آئیا را سک گران گوزنتی۔ ای دو صفت۔ سیمی صفت حریص علیکم۔ سیمی صفت ایشی کہ ہرچی کہ شمے فائدہ حبر دین و دنیا اور آخرت، آئی واسطہ باز خواہش مند۔ ہمیشہ آئی خواہش ہمی حبر نیمگئے کہ شمارا دنیا اور آخرت فائدہ شمارا برسنت۔ اور دگی یک صفتی شمے رسول ایشی، بالمؤمنین رؤوف الرحیم، فرمائنیتے کہ ایماندارانی گوما، مومنانی گوما تو ای رسول مزن شفیق اور مزن مہربان۔ چونائیا آ و رحمت للعالمین، لیکن مومنانی واسطہ آئی نظر رحمت حدا چی زیادہ بیش، حدا چی زیادہ انت۔ ای بیتی آیت ترجمہ۔ نی شما تا وقت تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوریں حقیقتا چی واقف نہ بیتا، شمارا قدر محمد معلوم نہ بی۔ پرچے صحابہ پروانے یعنی پیما قربان بیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ آیا محمد اصلیت اور آئی حقیقتا رزانتا بیتا۔ ما شمئے توکا پرچے اے جذبہ نیستی کہ صحابیان توکا بیتا؟ حقیقت اشی کہ ما شان محمدی آ چی بے خبر، ما آئی شان آ چی بے خبریں، ما آئی اصلا چی بے خبریں، ما آئی بنیادا چی بے خبریں، ما آئی رتبہ آ چی بے خبریں۔ مثل ہما شوانگ پیما بلا تشبیہ، بلا تشبیہ، معاذ اللہ، چی نسبت خاک را با عالم پاک۔ ای مثال رسول اللہ سرا ہچ صورت اتک نکاں کہ من بگشاں کہ رسول اللہ سرا من ای مثال بدیاں۔ نا، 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 نا۔ ہرچی کہ من بگشاں چرشاں چی منی نبی شان بالاتریں۔ لیکن شمے سمجھائینگ کے واسطہ کہ یک شوانگیا راہ ترگا ہے، آئیا یک ہیرے موتی قیمتی زبردستیں زمین خاکانی توکا دی کہ کپتگ ات۔ آئی چست کو چارے حیران بی چی اے۔ آئی پجا نیارت کہ اے کروڑانی روپیہ قیمت ای ہیرے گے۔ آئی سمجھت کہ یک کانچ ٹکری، کانچ ٹکری ترپگئے، شیشگ ٹکری ترپگئے۔ آئی نزانت اشیارا، نی کہ نزانتی گڑا قدری بی نکو۔ گڑا چے کتی؟ اشیارا زرت وتی پسے گٹا بستی۔ چو کچکے پیما گندے، کچک بندنتی، ہی زرت پسے گٹا ہی بست۔ اگر آئیا بزانتینتی کہ اشی قیمت کروڑانی روپیہ ایں، گڑا ای پسے گٹا ہی نہ بستن۔ بے قدری بی ہیرے۔ ای ہیرا لائق پسے گٹے بندگا نہیں، ہیرا لائق کہ بادشاہانی تاج زینت بی بی۔ بادشاہانی تاج زینت بی بی، نہ کہ پسے گٹا بندگ بی بی۔ تو آئی ء اے واسطہ پسے گٹا بست کہ آئی ء نزانت، اگر یک قدردانی ء دستا بکپتینتیں تو آئی ء بادشاہانی گورا پیش کتگا اور آ تاج زیب بیتگ۔ مرچی مئے گو شمے گورا بلا تشبیہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء پرچی انچو محبت نیست، انچو قدر نیست، انچو شرافت نیست، انچو ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء قدر شناسی نہ کنگیں۔ وجہ ہمیشیں کہ دنیگا ما حقیقت محمدی آ چی بے خبر ایں۔ ما دنیگا رسول شان ء را نزانیں، ما وتی رسول اصل ء چہ بے خبریں۔ اگر مارا وتی رسول حقیقت معلوم بیتینتیں، مرچی ما بھی صحابیانی پیما، پروانیانی پیما آئی سرا قربان بیتگیں۔ عزیز محترم، خدا ہما بینائیں چم مسلماناں بداں کہ آ رسول ء را جاہ بیاریں۔ خدا ہما روشنیں دل مسلماناں بداں کہ رسول صورت آئی دل توکا نقش بی بی اور حقیقت رسول ء را جاہ بیاریتے۔ بقول حضرت مرزا مظہر جان جانا، سبحان اللہ، یک عاشقی ات۔ مرزا مظہر جان جانا دہلی باشندہ ات اور خدائے اور رسول عشق توکا دیوانگ ات۔ اشیا جذبہ محبت توکا یک شعر وت بستگ، وتی اڈ کت۔ اور اے شعر مئے عالماں اے قدر پسند بیتا کہ حضرت مولانا شبیر احمد عثمانی رحمت اللہ تعالی علیہ قرآن تفسیر کہ شیخ الہند نبشتہ کتگا، شیخ الہند مولانا محمود الحسن دہلوی ءَ، ایشی ءَ وقتی کہ قرآن مجید ءِ ترجمہ نبشتہ کو اور پدا حاشیہ سورہ بقرہ نبشتہ ای کو، شیخ الہند وفات بی۔ رندا مولانا شبیر احمد عثمانی ءَ باقی قرآن حاشیہ لکھت و تفسیر پورا کو اور ایشی مقدمہ اور ابتدا ءَ کہ قرآن شروع بیتے، مقدمہ توکا ہمے شعر مرزا مظہر جان جانان ءِ مولانا شبیر احمد ءَ قرآن ابتدائی تاکانی توکا نبشتہ۔ ہمیشی ءَ چہ شما اندازہ بکنے کہ اے چونیں اشعار انت۔ مولانا مظہر جان جانان فرمائنی، گوشی، خدا در انتظار حمد ما نیست، خدا در انتظار حمد ما نیست، محمد چشم بر راہ ثنا نیست۔ گوشی، اللہ اے انتظار ءَ نہ نشتہ کہ منی بندہ منی تعریف ءَ بکناں، من وتی بندیانی تعریف ءِ محتاج نیاں۔ بندہ منارا تعریف بکناں، منا برز ببراں، من پیسرا چی برز۔ ہمے پیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی اے انتظار ءَ نہ نشتہ کہ منی امت کہ استیں منی صفتاں بیان بکن۔ آ ہم پیسرا چہ خدایا آئی شان بلند کتا، ورفعنا لک ذکرک۔ آئی شان خدایا پیسرا بلند کتا، پہ مئے تعریف و مئے توصیف ءَ چہ بالاتر۔ تو گوشے، خدا در انتظار حمد ما نیست، خدا در انتظار حمد ما نیست، محمد چشم بر راہ ثنا نیست۔ مناجات اگر خواہی بیاں کرد، مناجات اگر خواہی بیاں کرد، بہ بیت ہم قناعت می تواں کرد۔ ہاں، البتہ مناجاتے اور دعائے اگر تو خدائے گورا لوٹت کت کنے، تو اگر لوٹگ بلوٹے، ٹھیک ہے، مناجات ءِ ترا اجازت ہے، دعا لوٹگ ءِ ترا اجازت ہے۔ اور آ دعائے توکا ہم ترا لمبا چوڑیں دعائے ضرورت نہیں، یک بیت بس انتی واسطہ۔ یکیں بیت سرا قناعت بکا اور ہمے یکیں دعایا چہ خدایا بلوٹ۔ کجا؟ ہاں، دعایا اے ڈولا بلوٹ، بگو، محمد از تو می خواہم خدا را، محمد از تو می خواہم خدا را، الہی از تو عشق مصطفی را۔ تو ہمے دعایا بلوٹ، بگو، اے اللہ حبیب محمد صلی اللہ علیہ وسلم، من تئی گورا یک چیزی سوالی اور لوٹوکاں کہ تو تئی ذریعہ چے اے نبی محترم صلی اللہ علیہ وسلم، منارا خدا تک من برساں، خدا منارا برسی۔ تئی گورا صرف ما ہمے چیزا لوٹاں کہ تئی ذریعہ چی منا خدا برسی، پرچا کہ بندہ براہ راست خدا تک رست نہ کن۔ تئی وساطت و تئی ذریعہ چی منا خدا برسی، ما از تو ہمے چیزے تمنا داراں۔ اور اے اللہ، تئی گورا منی سوال و منی عرض و منی فریاد اشیں کہ تو وتی مہربانیاں چی منا عشق محمد نصیب بکن۔ ہاں، محمد از تو می خواہم خدا را، محمد از تو می خواہم خدا را، الہی از تو عشق مصطفی را۔ تو عزیزان محترم، ہمے سبب ہے کہ ما ہمے ارادہ کت کہ من شمئے خدمتا وتی نبی اصل ءَ را، حقیقت محمدی ءَ شمئے دیما تاکہ من بیان بکناں، تاکہ مئے اے تہاریں دل روشن بہ بی اور مارا حضور محبت اللہ تبارک و تعالی چراغ ءَ را مئے سینہ توکا خدا روشن بکنتی۔ قدر ما محمد پجا بیاریں، ورنہ کور کہ بئیں، گڑا مثل ہما ابو جہل ءَ گا گوشتی، گفت اینک ہم بشر، ما ہم بشر۔ ابو جہل ءَ گو، اے چتو خدا ءِ رسول ایں؟ اے بھی کہ استے یک بشرے اور ما ہم یک بشرے۔ آ بھی یک انسانے، من بھی یک انسانے آں۔ تو چتو آئی ءَ را شما رسول قرار دیتاں؟ آ کور ات، آئی ءَ شان محمد پجا آرت نہ، جاہ آرتی نہ۔ تو ہمے وجہ ءَ من گوشاں کہ مرچیگیں دور ءِ توکا ہنچو کہ ما خدا ءِ حق ءِ قدر ءَ را ادا نہ کنگ ءَ ایں کہ خدا ءَ را ما جاہ برابر نیارگ ءَ ایں، پرچا کہ اول رسول ءَ کہ ما جاہ بیاریں، گڑا ما خدا ءَ جاہ کاریں۔ دنیگا ما رسول ءِ جاہ آرگ ءَ کور ایں، گڑا خدا ءَ چون جاہ کاریں؟ خدا ءِ جاہ آرگ ءَ زور لوٹی۔ مرچی اگر کسی لا الہ الا اللہ گوشی، آ پیسرا محمد ءَ خدا ءِ رسول منی، نی محمد ءِ ذریعہ چی گوشی لا الہ الا اللہ۔ دانکہ محمد رسول اللہ جاہ نیاریتی، خدا تک نہ رسیتی۔ پمشکا اہل سنت والجماعت ءِ اعتقاد ایں، تمام مسلمانانی عقیدہ ایں کہ یک شخصے تمام زندگی ءَ لا الہ الا اللہ بگوشی اور عقیدہ بھئی ہمشی سرا بداری کہ لا الہ الا اللہ، لیکن دانکہ محمد رسول اللہ سرا ایمان نیاریتی، خدا بھی آئی کلمہ قبول نہ کنتی۔ کئیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ شمارا معلوم بیگ لوٹی کہ خدا ہر نبی کہ دیم دنتے، شریفیں نسب توکا خدا نبی پیدا کن۔ نبیانی نسب ہمیشہ ہما خاندان توکا نبی پیدا بینتے کہ آ خاندان توکا یک قسم داغی و دبئی ہم مبی۔ شریف النسب بینتے تمامی نبی۔ نبیانی نسب اعلیٰ بیتے، کدی ادنائیں قوم توکا خدا نبی پیدا نہ۔ شریف النسب بینتے۔ عزیز محترم، اور دومی ایشیں کہ نبیانی سلسلہ توکا، ہمیں نبی پت بی بی، نبی پیرک بی بی، نبی، اے سلسلہ توکا زنا یک جاگے ثابت نبی۔ زنا اے سلسلہ نسب توکا ثابت نبی کہ ہما ذریعہ چے کہ نبی تک نسب اتکا رستہ، اے توکا زنا ثابت نبی۔ اور نبی جند جنین کسی بھی باشد، اے بیتکاں کہ نبی جنین کافری بی بی، مشرکی بی بی، اے بیتکاں، لیکن اے بیت نہ کاں کہ نبی جنین بدکار بی بی۔ نبی جنین کدی بدکار نہ۔ حضرت لوط علیہ السلام جنین کافری ات، حضرت نوح علیہ السلام جنین کافری ات، لیکن بدکار نہ، پاک دامن ات۔ اللہ تبارک و تعالی نبیانی درجہ سک بلند کو۔ تو مئے گو شمئے نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عرب توکا پیدا بیتا۔ اور عرب ہما قومے کہ آ گوشاں بس اہل زبان مائیں، مئے مقابلہ دگہ تمامی قوم بزاں گنگ، اینو گوشاں عجم۔ عرب ہما قومے کہ آ گوشنتے کہ زبان ہمشی مارا خدا داتا۔ اے دگہ مردمانا زبان نے، اے چو گنگ دامی دلوتانی پیما بارگایاں، سرگایاں، اشانی زبان زبان نے۔ اینو گوشاں عجم، عجم بمعنی گنگ۔ انسان دو حصہ کتا، عرب اور عجم۔ عجم بمعنی گنگ دامی دلوت۔ آ اے دگران حساب نہ کننت۔ ایشی معنی ہمشی کہ اگر محمد رسول اللہ دگہ قومی توکا غیر عربا پیدا بیتینتی تو عرباں قبول نہ کتگ۔ خداوند ذوالجلال باز دور چارگیں، اللہ حکیم۔ اور پدا عربانی توکا ہم، سبحان اللہ۔ بچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیثی توکا ارشاد فرمائنتا، فرمائنتے کہ احب العرب، احب العرب فإني عربي والقرآن عربي ولسان أهل الجنة عربي۔ حضور فرمائنتے کہ شما عرب گوما محبت بکنے، بس ہے وجہ۔ اولی وجہ اشے کہ من کہ شمے نبی آں، من عربی آں۔ دومی سبب اشے کہ ہما کتاب آخری کہ خدایا شمے ہدایت واسطہ دیم داتا قرآن، آ بھی عربی زبان ہے۔ اور سیمی وجہ اشے کہ قیامت روچا جنتیانی زبان بھی عربی بھی۔ احب العرب فإني عربي والقرآن عربي ولسان أهل الجنة عربي۔ اور عرب توکا بھی باز قوم بیتگا، باز شاخ بیتگا، باز قوم بیتگا۔ تو آئی توکا ہم اعلیٰ تریں قوم قریش بیتا۔ عربانی توکا بھی اعلیٰ تریں قوم بیتا قریش۔ اللہ عربانی توکا بھی محمدارا قریش توکا پیدا۔ پدا قریش توکا ہم، قریش بھی شاخ شاخ بیتگاں۔ درستاں چی بہترین شاخ اور شعبہ اور کئے بیتا قریش توکا؟ بنی ہاشم۔ بنی امیہ بھی قریشی، لیکن بنی ہاشم بھی قریشی۔ تو بنی ہاشم اعلیٰ تریں چہ بنی امیہ چی، تو رسول اللہ چہ بنی ہاشم پیدا بیتا۔ عزیز محترم، تو خدایا پیسرا چی ہمیں پیما سلسلہ نسب منی رسول کتا کہ یکیارا لنکک چست کنگ و اعتراض کنگ گنجائش مت۔ بالکل صاف بی بی، پاک بی بی، یک عیبی بھی گندگ مبی۔ تو قریش و عرباں دگی عیب ہچ نہ کشت منی رسول توکا، بس ہمیں گوشتش کہ ای یک یتیم، ای یک چورے، ای بے پیسہ والا مردمے، ما انچی انچی کہ زنڈی زنڈی پیسہ والا مردم ما موجود ہیں، خدایا مئے توکا یکی پرچی رسول نکو، ای چورے را پرچی رسول کتی۔ دگی عیب نی ہچ نہ دیت سوائے ہمیا۔ اگر دگی خبر بی بیتین تا تو اشان طوفان چست کت۔ شمارا معلوم ہے کہ مئے نبی پیرک نام عبد، اور عبد المطلب اصلی نام بیتا شیبت الحمد۔ اصلی نام آئیے بیتا شیبت الحمد۔ ای بیت اللہ توکا کہ روے گڑے یک دروازگے توکا، بالکل بیت اللہ دیما دروازگے گا ہستیں، آئی نام باب بنی شیبہ۔ ای ہما شیبت الحمد۔ عبد المطلب بنی ہاشم توکا نہایت ہی حسین اور خوبصورت بیتا۔ عربی شاعر گوشی، على شيبة الحمد الذي كان وجهه علی شیبۃ الحمد الذی کان وجہہ یضیء ظلام اللیل کالقمر البدر۔ شاعر گوشیتے کہ 14 شپ ماہ ڈولا شیبۃ الحمد یعنی ابو عبدالمطلب چہرہ کہ استیں، دیم کہ استیں، شپ تہاریا جڑکتا و روشن بیتا۔ عبدالمطلب دیم چہرہ تہار ماہ توکا مثل 14 ماہ توکا جڑکتا بیتا۔ اور عزیز محترم، ہاشم وفاتا چہ رند عبدالمطلب مات یک عرصہ تک مدینہ منورہ توکا وتی عزیزانی گورا مقیم بیتا۔ وقتے کہ عبدالمطلب مزن بی تو آئیے ناکو مطلب آئیے زیرگ واسطہ مکہ چہ مدینہ آت۔ وقتے کہ آئیا را زرت واپس بی اور مکہ توکا داخل بی، تو داخل بیگ وقتا عبدالمطلبا وتی ناکو مطلب پشتا ہشترا سوار ات، گد کہ استیں اشیے میلا اتاں، گردآلود اتاں، دیما چہ یتیمی ظاہر ات۔ مردماں جست کو مطلبا را کہ اے کئے؟ مطلبا حیا سوبا چہ گوشت کہ اے منی غلام ایں، اے منی غلام ایں۔ کہ مردم اے مگوشنتے کہ اشی برازتکیں اور اے ڈولیں سلیں لیگاریں گدانی توکیں پرچیا۔ پمشکا آئی گو منی غلام ایں، تو مطلبا کہ گو منی غلام ایں، تو مردماں گو عبدالمطلب، مطلب غلام، ورنہ نامی آئی شیبۃ الحمد بیتا۔ عبدالمطلب تمام قریش توکا ہنچو کہ من عرض کو بہترین حسن و جمال خدابند بیتا۔ حقیقت اشیں عزیز محترم، اے حسن و جمال، اے برکت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایں کہ ہما نورا کہ پیشانی سرا محمد گا شہم کتا بیتا، ہما نورا تمام جہان روشن کتا بیتا۔ اشی توکا خدایا جسمانی قوت باز داتگت۔ آئی قوت گوما بردبار، حلیم الطبع، اوپار کشوک اور سخی، کریم النفسیا، سخاوت توکا بے انتہا اشی دست پچ بیتگاں۔ شر و فساد و فتنہ نزدیک نشتا، حالانکہ عربانی توکا کسے کہ فساد توکا حصہ مزیری بگائش سمجھتا۔ ہرچے کہ ہرچون گیشتر مردم کشی، گوشی بہادر رے، لیکن ای باوجود قوت و طاقت گا فساد و فتنہ چی دور بیتا۔ اور قریشا وتی تسلیم شدہ قریش سردار بیتا۔ تمام قریشا گوشتا، مئے سردار عبدالمطلب، مئے واجہ عبدالمطلب۔ عبدالمطلب پت نام ات ہاشم۔ ہاشم بھی سخی بیتا، لیکن عبدالمطلب چہ وتی پتا چی بھی سخاوتا دیماتر بیتا۔ مہمان نوازیں مردمی بیتا، یعنی ہنچیں مہمان نوازی بیتا کہ انسان اشی گورا ہمے پیما اتکا بیتگا، ہنچو کہ مور مدگ سرنتے، ہمے پیما مہمانا چی خالی نبیتا اشی جاگہ۔ اشی لقب اش گوشتا مطعم طیر السما۔ مطعم طیر السما، گوشی عبدالمطلب کہ استے بالی مرگانی گوشے لاپ دیوکی۔ انچو کہ بالی مرگ بے حساب کائنتے، اشی گورا مہمان بھی ہنچو بے حساب کائنتے۔ تمام عربستان آپ پیما شراب وروک بیتا، عبدالمطلب وتی وجود سرا شراب ہما وہدی حرام کتا۔ وقتی کہ رمضان المبارک ماہ کہ اتکا بیتا، تو خاص طور سرا فقیر اور مسکینانا نان وارینتا بیتگی۔ غار حرا توکا درستاں چی پیسرا خلوت گزینی عبدالمطلب کتا۔ تنہا برو بنند و خدا عبادت بکاں، ای عبدالمطلب شروع کتا بیتا۔ شمارا معلوم ہے کہ مکہ معظمہ توکا آباد مکہ بیتا بہ قبیلہ جرہم وجہ چی۔ قبیلہ جرہم ہمائیں کہ بی بی ہاجرہ کہ ادا اسماعیل گوما تنہا گنداں، گڑا اجازت لوٹاں کہ ما ادا نندیں، ای قبیلہ جرہم مردم بیاں نندوک بینتیں، ہمشانی توکا حضرت اسماعیل رودی جوان بی مزن بی، ہمشانی توکا سیر کنتے۔ لیکن قبیلہ جرہم اصلی وتی جندے وطن مکہ نہ بیتا۔ اصلی آیانی وطن بیتا یمن۔ یمن توکا چونکہ ڈکال کپتگا، پمیشکا بنی جرہم کہ استیں وتی معاش شوہازا در اتکاں، راہ اسماعیل و آئی ماتانا کہ ادا دیستش، تو چاہ زمزم قریب اشانی ملاقات بی۔ بنو جرہم ای جاگہ پسند ات اور ہمیں جاگہ نشتاں اور مکہ شہر بنیاد کا۔ عزیزان محترم، جرہم میں قبیلہ توکا ہنچو کہ من عرض کو حضرت اسماعیل علیہ السلام سیر کو اور ہمدا اشی را خدایا اولاد دات۔ وقتی کہ وفات بی، تقریباً 130 سال عمر توکا حضرت اسماعیل وفات بی۔ مزنیں عمر خدایا داتگا۔ اور ہمودا حطیم نے، بیت اللہ حطیم کہ یک دیوال یہ صورتیں، حاجی آئی پشتا چی طواف کنا، یہ بیت اللہ گوما، بیت اللہ توکا ہوریں، لیکن تعمیر نہ بیتا، پمشکا اشی صرف لانک تک دیوال است۔ ایشی گوشاں حطیم کعبہ۔ حطیم توکا ہنچو کہ اسماعیل مات بی بی ہاجرہ دفنے، اسماعیل بھی ہمائی کشا دفن، ہمدا دفن۔ حضرت اسماعیل علیہ السلام وفاتا چی رند حسب وصیت آئی مردیں چک قیدار خانہ کعبہ متولی بی۔ تو ہمیں پیما بنو اسماعیل ہمیشہ اولاد اسماعیل خانہ کعبہ کلیت بردار اور متولی بیتگنت۔ زمانہ گوزگا چی رند بنو اسماعیل اور بنو جرہم درمیانا اختلاف، جنگ۔ اسماعیل اولاد اور جرہم اولادانی توکا جھگڑا بی۔ آخر بنو جرہم غالب اتکا اور مکہ سرا حکومت بنی جرہم قائم بی۔ چند روچا چہ رند جرہم حاکماں مردمانی سرا ظلم و ستم شروع کو۔ ہمینچو ظلم اش کو کہ اولاد اسماعیل آرا مکہ چہ ڈنا کشتش اور خود مکہ توکا نشتاں۔ اولاد اسماعیل مکہ کر گوراں شتاں، بیچارگ آباد بیتاں۔ بنو جرہم ظلم وقتی کہ حدا چہ انگا گیشتر بی، فسق و فجور بازارش گرم کو، بیت اللہ بے حرمتی شروع کتش، تو ہر طرف قبیلہ عرب مقابلہ واسطہ تیار بیتاں کہ ما اشانا گلین۔ چنانچہ آخرکار مجبوراً بنی جرہم قبیلہ چہ مکہ چہ درت تچک پڑے آئی را۔ لیکن وقتی کہ مکہ چہ درت کاں تو خانہ کعبہ تمامیں چیز اشاں برباد کت۔ چمایاں چہ یکے آب زمزم ات۔ ہمیں آب زمزم ءَ را بار داتش، بارش دات۔ ہنچو بندش کو، زمینش ریول کو کہ نشان ہم گندگ مبی کہ چات کجا بیتا۔ ہنچو کت۔ تو بنی جرہم روگا چہ رند بنی اسماعیل کہ استیں پدا مکہ توکا واپس اتکاں، آباد بیتاں، لیکن آپ چاہ زمزم نیمگا کس توجہ ندا کہ کجائیں، پدا پچ بکنیں، نی ظاہر بکنیں، اشی نیمگا کس توجہ نہ دات۔ عزیز محترم، ہمیں پیما سلسلہ وار وقتے کہ حکومت عبدالمطلب دستا، حضور پیرک دستا، نی اللہ تبارک و تعالی ارادہ ہمیش ات کہ چونکہ منی نبی پیدا بیگ وقت نزدیک ایں اور اے بیت اللہ را من بتاں چہ پاک کناں اور اے بیت اللہ من آباد کناں اور مشرق و مغرب مردم بیت اللہ زیارت کائنتی، نی اللہ را ہمیں منظور بی کہ چاہ زمزم ظاہر بی۔ واب عبدالمطلب ءَ شریں شریں دی۔ واب ذریعہ چی عبدالمطلب ءَ را حکم رسے کہ ای جاگہ کھدائی بکن تو اور چاہ زمزم ءَ را ظاہر بکن۔ چنانچہ نشانات درو واب توکا پیداشتنتے۔ حضرت عبدالمطلب گوشی کہ ما حطیم بیت اللہ وپسوک اتوں کہ یک مردے منی گورا اتک اور منارا واب توکا گوشتے، احفر برہ، منارا گوشتے کہ برہ ءَ را پچ بکن۔ من جست کو، وما برہ؟ برہ چیا را گوشت؟ تو آ شخص بس منی وابا چی شت۔ دومی روچا پدا ما ہمیں جاگہ حطیم توکا وپتوں، پدا ما واب دی کہ آ شخص ات منا گوشی، احفر المزنونہ، بابا مزنونہ کھدائی بکن، مزنونہ را پچ بکن۔ من جست کو، وما المزنونہ؟ مزنونہ چی؟ آ شخص پدا شت۔ سیمی روچا پدا ما ہمیں جاگہ وپتوں، پدا ما واب دی کہ ہمیں شخص اتکا منا گوشی، احفر طیبۃ، طیبہ ءَ را کھدائی بکن، پچ بکن۔ من گو، وما طیبہ؟ طیبہ چیا را گوشاں؟ تو اے شخص پدا شو۔ چارمی روچا پدا ما ہمیں جاگہ ما واب دی، پدا ہمیں شخص اتک منی گورا اور منا را گوشتی، احفر زمزم، زمزم ءَ کھدائی بکن۔ من گو، وما زمزم؟ زمزم چی؟ آئی ءَ منا گو، لا تنضب لا تنضف أبدا ولا تذم تسقي الحجيج الأعظم۔ منا گوشتی کہ زمزم آپ یک چاتی کہ آئی آپ نہ کدی کم بیتے اور نہ کدی خشک بیتے۔ بے شمار حاجی چری آپا چی سیراب بیں۔ نی پدا ہما جاگہ منا چیزی نشانات و علامات سوج داتاں کہ ای جاگہ ءَ تو کوچک شروع بکن۔ چنانچہ فرمائنیتیں حضرت عبدالمطلب کہ من قریش ءَ چی وتی واب بیان کو کہ من ای ڈولیں وابے چند روچا چی گندگایاں اور منا نشان بھی داتگے، نی منی ارادہ ایں کہ من ایشی کھدائی بکناں۔ تمام قریش ءَ مخالفت کہ ما ترا ادا چات جنگ ءَ نیل۔ لیکن عبدالمطلب ءَ ایشانی پرواہ نہ داشت۔ کوڈالی زرت، ٹکمی زرت، وتی یک چکی گون ات حارث اتکاں اور ہما جاگہ کہ نشان واب توکا پیدارگ بیتا، ہمدا کھدائی شروع کتے۔ حضرت عبدالمطلب ٹکم جنگ اور حارث ہما ہاک جمع بینتے، آئین روپی تو ڈنا ریچ۔ سہ روچا چے رند، سہ روچ مسلسل اشاں کھدائی کو۔ سہ روچا چے رند کمکی آثار و نشانی چاتے ظاہر بیتا۔ عبدالمطلب باز خوش بی اور گوشتی کہ ہذا طوی اسماعیل، اسماعیل چات۔ ہمشیا چے رند عبدالمطلبا چاہ زمزم قریب یک حوض تیار کو، کہ آئی توکا آب زمزم آرا پر بکاں، کرپ کتگی اور حاجی وارینتگاں۔ چند حسد کنوکیں شریریں مردماں شرارت شروع کو کہ شپا ہمیں حوض اشاں پروشتگ۔ شپ کہ بیتا حوض اش پروشتا اور حضرت اسماعیل صوب سرا اتکا پدا حوض اڈ کتا۔ ہر شپ اشاں حوضا پروشاں، روچا عبدالمطلب کہ حوضا اڈ کنت۔ آخر خدا گورا دعا لوٹتے کہ اے اللہ، اللهم إني لا أهلها لمغتسل ولكن هي بشارب حل۔ اے اللہ، ای چی مصیبتی منی سرا کپتا، من شپا وپسگا رواں، ای پروشنتے، روچا من کایاں، پدا ما اڈ کناں۔ تو خداوند ذوالجلال واب توکا بشارت دا کہ تو ای دعا منی گورا بلوٹ و ای عہد بکاں، گڑا بچی۔ آ دعا اشیں کہ اے اللہ، من ای زمزم آپارا غسل کنگے مردمانا اجازت نہ دیاں، صرف ورگ اجازت دے۔ غسل اجازت من نہ دیاں، صرف ورگ اجازت دے۔ صوب سرا پالت عبدالمطلب اعلان کو کہ مرچیگا چی بعد ہر شخصیا کہ حوض خراب کنگے ارادہ کو، آ ضرور یک مرضی توکا گرفتار بیتے۔ چنانچہ عزیزان محترم، وقتی کہ اشاں ارادہ کت ہرچیا کہ حوض پروشگے یا پروشتی، بزاں ہما مردم روچا یک بیماری گرفتار بیت۔ دو سہ بر ای ڈولیں واقعات کہ بیتاں، گڑا اشاں حوض پروشگ بند۔ عزیز محترم، چاہ زمزم کھدائی وقتا عبدالمطلب صرف یک مردیں چکی ات اور دگہ کسی ایشی گوما ساتھی نیستا، مددگار نیستا۔ پمشکا آئیا ہما وہدی منت منتگا کہ اگر خدا 10 مردیں چک منا بدنتیں کہ جوان بباں، منی گوما کارا شریک بباں، تو من یک چکے خدائے ناما قربان کناں۔ خدایا آئی تمنا پورا کو، اللہ 10 مردیں چک آئی ردا۔ یک برے واب گندی، حکم رستے واب توکا، یا عبدالمطلب، اوف بنذرک لرب هذا البیت۔ بیال چی؟ تو یک نذرے منتا بیتا، رب البیت گوما تو نذرے منتا بیتا کہ من 10 چک خدا بدنتے، من یکی قربان کنا۔ نی بیال چی؟ وابا چی آگاہ بی، تمامی دہیں چکی جمع کتاں اور وتی ہما نذرے بھی بیان کو، وتی وابے بھی بیان کو۔ درستاں یک زبان بیت گوشت کہ اوف بنذرک وافعل ما شئت، مئے طرفا ترا اجازتیں، تو وتی نذرا را پورا بکاں، مئے توکا گچین بکاں، ہر چیز زیرے بزیر۔ عبدالمطلب تمامیں چکانی نام سرا قرعہ اندازی کو کہ بارے کئی نام در کئیت قرعہ اندازیا۔ حسن اتفاقا چی قرعہ بنام عبداللہ در، عبداللہ رسول اللہ ابا جان۔ گتی آئی دستارا ذبح کنگے واسطہ برتے۔ حضرت عبداللہ گوہار گریوگا لگے۔ یک گوہار یا گو ابا جان، تو 10 ہشتر اور عبداللہ درمیان قرعہ اندازی بکاں۔ اگر دہیں ہشتراں خدا قبول بکاں، گڑا عبداللہ یلو بدے اور دہیں ہشتراں قربان بکاں۔ اور اگر عبداللہ نام درت کو دہیں ہشترانی نام در نیت، گڑا تو ہشتراں گیش کنان بکاں۔ تو حضرت عبدالمطلب اشانی گریوگ سرا 10 10 ہشترے گیش کنان کو، قرعہ اندازی کو، تا کہ 100 ہشترا کہ رستاں، گڑا صدیں ہشترانی نام در۔ حضرت عبدالمطلب صدیں ہشترانی قربانی کو اور حضرت عبداللہ چہ قربانی چی بچ۔ عزیز محترم، پمیشکا پیسرا اے 10 ہشتر ای واسطہ اتکا کہ ابتداء انسان خون ہے، خون بہا 10 ہشتر، نی کہ 100 ہشتر اتک رسے، نی حضور برقرار داشت گوشتی، نی انسان خون ہے، خون بہا کہ استی 100 ہشتر۔ چرے واقعہ چہ رند حضرت عبداللہ را ذبیح اللہ اش گوشت کہ اے عبداللہ، تو ذبیح اللہ ہے، تی پتا تی دستار گپت کہ من رواں ترا قربان کنا۔ آ دگہ ہبرے کہ پروردگارا تئی عوض ء 100 ہشتر قربانی قبول کو۔ ہمیں وجہ ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، انا ابن الذبیحین۔ حضور فرمان کو کہ من ہنچیں دو پیرکانی، دو پتانی من چکاں کہ آ دوئیں خدائے ذبیح بیتگاں، ذبیح اللہ بیتگاں، یکی منی پت عبداللہ، یکی منی پیرک اسماعیل۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یک برے ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت حاضر اتیں کہ یک بدوی ات، اور ہمیں بدو حضور آرا اے لفظ گوما خطاب کو کہ یا ابن الذبیحین، تو حضور بچکندگا لگے۔ حضرت امیر معاویہ فرمائنیتے کہ یک شخصی جست کو واجہ آرا، ہاں، یک شخصی حضرت امیر معاویہ کہ حدیث بیان کو، تو امیر معاویہ دیوان توکا یکیا جست کو کہ اے امیر معاویہ، دو ذبیح کئے بیتگاں؟ تو حضرت امیر معاویہ حضرت عبداللہ واقعہ بیان کو اور گوشتی یکی عبداللہ بیتا اور دومی اسماعیل۔ بہرحال عزیزان محترم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم آرا اللہ تبارک و تعالی حضرت اسماعیل اولادا چی بنی بنی کنانہ ءَ را منتخب کو اور بنی کنانہ ءَ چی قریش ءَ را منتخب کو اور قریش ءَ چی بنی ہاشم ءَ را منتخب کو اور بنی ہاشم ءَ چی منا را منتخب اور برگزیدہ بنائے۔ حضور ارشاد فرمائنیتے کہ حضرت اسماعیل ءِ اولادانی توکا درستاں چی بنی کنانہ اللہ ءَ گچین کو۔ پدا بنی کنانہ ءِ اولادانی توکا چی خدایا قریش ءَ را شرافت دا اور قریش ءِ توکا خدایا بنی ہاشم ءَ را عزت دا اور بنی ہاشم ءِ توکا خدایا منا را درچتا و گچین کتا اور من درستاں چی افضل اور اعلیٰ۔ اچھا، نی عبداللہ کئے؟ اے ہما نامے، لفظ عبداللہ ہما نامے کہ خدائے گورا تمامیں ناماں چی زیادہ محبوب تر۔ عبداللہ۔ اللہ ءِ نزدیکا دو نام خدایا و سک دوست بی۔ خدا ءَ دو نام سک دوست بی، یکی عبداللہ، دومی عبدالرحمن۔ اللہ بھی خدائے اسم اعظم ایں، انچو کہ امام ابو حنیفہ فرمائنی کہ اسم اعظم ہست اللہ العظیم، اسم اعظم ہست اللہ العظیم، جان جان و محیی، جان جان و محیی عظم رمیم۔ اسم اعظم کہ ہستیں لفظ اللہ ایں، اللہ اسم اعظم۔ تمام خدائے 99 ناماں، درستیں نامانی توکا خداوند ذوالجلال ءِ گا بلندی موجود ایں، لیکن اللہ نام خدائے اسم ذات ایں۔ عزیز محترم کہ اے سلسلہ نقشبندی ءِ توکا کہ بزرگ کہ ہستیں مراقبہ ءِ توکا لفظ اللہ ءَ را گوشی، دلا چی وتی بکشتاں، پرچے کہ اے دل تاکہ گندگی اور غلاظت کہ ہستیں اللہ ءِ نام ءِ برکت ءَ چی بسوچ انگار بی۔ عزیزان محترم، تو دومی نام اللہ ءَ چہ رند دومی نام کہ ہستیں رحمان، اے بھی درجہ اشی بلند ایں۔ چنانچہ اللہ تعالی خود قرآن پاک ءِ توکا گوشی، قل ادعوا الله أو ادعوا الرحمن أيا ما تدعوا فله الأسماء الحسنى۔ گوشی شما توری اللہ ءَ توار بجنے یا رحمان ءَ توار بجنے، مانا یکیں، پرچا کہ خدایا را باز نام است۔ تو اے دوئیں نام خدایا زیادہ محبوب آں، یکی عبداللہ، یکی عبدالرحمن۔ کہ پرچے خدائے دو نام کہ ہستیں اللہ اور رحمان، تمامی صفتانی ناماں چی بالاتر۔ رحمان اور اللہ خدا ءَ چی بغیر دگری صفت کدی۔ باقی دگی نام رحیم، عبدالرحیم ایں، رحیم بھی خدائے نام ایں، رؤوف بھی خدائے نام ایں، لیکن اے دگری واسطہ بھی اتکگاں۔ اللہ قرآن ءِ توکا مئے نبی محمد ءِ صفت بھی یکی رحیم کتا، یکی رؤوف کتا۔ ہمیں آیت کہ من شمئے خدمت ءَ ونت، آئی توکا فرمائنی، لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ تو اے صفت پیغمبر ءَ گوشتی کہ بالمؤمنین، مومنانی واسطہ محمد چونیں؟ رؤوفیں اور رحیم۔ حالانکہ رؤوف خدائے بھی صفتیں، رحیم خدائے بھی صفتیں، بسم اللہ الرحمن الرحیم۔ لیکن رحمان ہما صفتیں خدائے کہ دگری واسطہ بیت نہ، دگری سرا تو گوشت بھی نہ۔ تو پمشکا اے دوئیں نام خدائے باز اعلیٰ ایں۔ پمشکا علماء گوشنتیں کہ کسی نام عبدالرحمن ایں، آئی ءَ عبدالرحمن بگو، صرف رحمان مگو۔ رحمان گوشگ صحیح نہ ایں۔ رحمان خدائے ذات نام۔ رحیم توکا انگا گنجائش ہستے، لیکن رحمان توکا گنجائش نہیں۔ عبدالمطلب وقتی کہ حضرت عبداللہ فدیہ چی فارغ بی، تو آئی سیر فکری بی کہ منی چک نی جوان ایں عبداللہ، نی من ایشی ءَ را سیر بدیاں۔ قبیلہ بنی زہرہ کہ شرافت نسبی ءِ توکا ممتاز ات، اے قبیلہ ءِ توکا وہب بن عبد مناف ءَ را یک جنین چکی ہستا کہ نام تی آمنہ۔ آ آمنہ کہ ہستی وتی ناکو وہب بن عبد مناف ءِ زیر تربیت ات۔ ایشی ءِ گورا حضرت عبداللہ ءِ نکاح ءِ پیغام عبدالمطلب ءَ بو۔ تو عبدالمطلب ءَ پیغام نکاح وت شو دات، یکیں مجلس ءِ توکا نکاح وانینگ بی۔ حضرت آئیا وہب ءَ را وتارا ہم یک جنکے ہستا، آئی نام بھی آمنہ ایں، لیکن آئی براتے چکے نام بھی آمنہ ایں۔ تو عبداللہ ءِ نکاح آئی براتے چکے گوما بی اور وتی جنکے بھی آئیا نکاح دات آئیے، اور آئیے نام دراصل آئیے کہ نکاح بی، اشی بطنا چی نکاح کہ بی، حضرت حمزہ ہمشی بطنا چی پیدا بی کہ عبدالمطلب خود آئی گوما نکاح۔ عبدالمطلب یکی وتی نکاح توکا زو، یکی وتی چکے نکاح توکا داتی۔ اور آئی بطنا چی عباس پیدا بی اور اشیا چی عبداللہ را پیدا بیتے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ عزیز محترم، تو اے عباس اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم تقریباً ہم عمر۔ ناکو انت بہ اے واسطہ کہ عبدالمطلب چکی اور عبداللہ برات۔ پیدا ہما وہدی بیتا کہ حضرت عبداللہ چی جناب رسول اللہ پیدا بیتا، ہمائی بس کم و باز پشت دیما بیتا۔ بہرحال عزیزان محترم، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ وقتی کہ عبدالمطلب وتی فرزند عبداللہ نکاح واسطہ گون انتی روگیں کہ میں اشیارا شواز بکناں، جاگے رشتہ بکناں، دنیگا نکاح نہ بیتگا، تو یک یہودی جنین آدمی دیما چی عبداللہ گوزگا لگ۔ آ یہودی جنین نامت فاطمہ بنت مر، تورات و انجیل وانندہ یتی جنین۔ آئی تورات ونتگا، آئی انجیل ونتگت۔ وقتی کہ اشیا حضرت عبداللہ پیشانی آرا نور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم شہمارا کی دیستے، تو وتی طرف تواری دا عبداللہ را انگو بیا اور گوشتے کہ من ترا را 100 ہشتر دیاں۔ اے عبداللہ۔ حضرت عبداللہ گو، او جنی آدم، اما الحرام فالممات دونه، اما الحرام فالممات دونه، والحل لا حل فاستبينه۔ حرام ارتکابا چی موت منی واسطہ ارزان تریں۔ تو منا اگر بدکاری دعوت دے گا تو اشیا چی منی واسطہ موت بہتریں۔ اور اے ڈولیں فعل کہ استے بالکل منی واسطہ حلال اور جائز نہیں۔ فکیف بالامر الذی تبغینہ، فکیف بالامر الذی تبغینہ یحمی الکریم عرضہ و دینہ۔ تو ہما ناجائزیں کارے تو طلبگارے، آ منا چی ہچ صورت ممکن بیت نہ کاں، ای امیدا منا چی مدار۔ حضرت عبداللہ وقتی کہ نکاح گو بی بی آمنہ گوما کو، واپسی پدا ہمیں جنین گورا چی کہ گوست، تو جنین آدم ء جست کو، اے عبداللہ، شما ادا چی گوزگا رند کجا شتا بیتگے؟ انچو روچا تو کجا بیتگے؟ حضرت عبداللہ جواب دا کہ من وہب بن عبد مناف صاحبزادی گوما من نکاح کتا بیتا اور نکاح چی رند 3 روچا من اودا قیام کتا، نی من پیداگا۔ نی ہمیں جنین آدم ء گوشت، قسم پروردگار ذوالجلال، من بدکاریں جنینی نیاں۔ من فاحشہ جنینی نیاں، تئی چہرہ سرا من نور نبوت دیستا بیتا۔ من ہمیں لوٹتگ ات کہ ای نور منی توکا منتقل بہ بی، لیکن خدا را ای منظور نیت۔ ہر جاگہ کہ خدا لوٹیتی، ظہور ہمودا بیتی۔ عزیز محترم، وقتے کہ حضرت عبداللہ امانت وتی چست کو بی بی آمنہ دا، وت بغرض تجارت یک قافلہ ء توکا ہمراہ بی، شام ء شو۔ راہ ء بیماری ء وجہ ء چی مدینہ منورہ ء داشت۔ قافلہ درو پدا واپس اتکاں۔ آیاں تجارت کت، عبداللہ گون ء گون واپس ترتاں۔ مدینہ ء حضرت عبداللہ ء وتا روکت کہ من بیماراں، شما بروئے، من دراہ بیاں کایاں۔ حضرت عبدالمطلب ء جست کو کہ منی چک شما نیارتا، قافلہ والایاں جست کت کجا ایں؟ کجا پش کپتا عبداللہ؟ آیاں گو بیماری ء وجہ ء چی وتی عزیزانی گورا بنی نجار قبیلہ ء توکا ہمودا پش کپتا ء بیمار ایں۔ حضرت عبدالمطلب ء فوراً وتی مستریں بچک حارث ء را دیم the کہ برو آئی ء را بیار۔ حارث کہ مدینہ ء رسی تو آئی ء را معلوم بی کہ حضرت عبداللہ وفات بی۔ یک ماہی اودا بیمار بی و وفات بی اور ہمودا دفن بی۔ حارث آت وتی پتا را حال دا کہ منی برات وفات بیتا۔ حضرت عبدالمطلب ء را سخت صدمہ رسے۔ ای ودی رسول اللہ مات لاپ توکا آئی عمر کہ استیں 6 ماہ۔ انگا حضور پیدا بیگا 3 ماہ دیر۔ حضرت عبداللہ کہ وفات بی، عبداللہ عمر چنچکا؟ 18 سال۔ 18 سال نوجوان وفات۔ آ خدایا و خاص ہم یکیں کار واسطہ پیدا کتگا کہ تو ای امانت سپرد کا، بس تو برو چہ دنیا۔ انتقال وقتا عبداللہ چی میراث یلہ دا؟ وتی پیدا بیوکیں چکے واسطہ پنچ ہشتر، چیزے پس، یک مولدے کہ آئی نام ام ایمن، یک مولدے وتی چکے واسطہ یل داتی، نام تی ام ایمن۔ بس ہمیں میراث ات کہ یل داتی وتی یتیمیں چکے۔ پنچ ہشتر، چیزو کے پس اور یک مولدے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ انتقال وقتا، انچو کہ من عرض کو، دنیگا شکم مادر تہا ات، آئی ندیستگت کہ منی پت چے رنگی و چی صورتے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش آ چی 50 سال، 50 روچ یا 55 روچ پیسرا اصحاب فیل واقعہ بی۔ سیرت اور تاریخ کتابانی توکا اے واقعہ نبشتے۔ قرآن کریم توکا بھی اشی سلسلہ یک سورت نازل بیتا کہ آئی نام بھی سورت الفیل ہے۔ سورت الفیل۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ مختصر قصہ اشی ایش کہ نجاشی شاہ حبش طرفا چی یمن حاکم ابرہہ آئی نام ات۔ وقتی کہ ابرہہ ای دیت کہ تمامی مردم حجا روگایا مکہ بیت اللہ اور خانہ کعبہ طواف کننتے، تو آئیا اے لوٹت کہ عیسائی مذہب نام سرا یک عالیشانی عمارت من اڈ بکناں۔ یمن توکا یک عالیشانی عمارت من، ہنچی خوبصورتی عمارت من اڈ بکناں کہ آئی نقش و نگار بکناں، طلا و نقرہ کشیدہ کاری بکناں، تاکہ مردم اب بیت اللہ و سادیں ہشتے گما، ڈوکے گما اڈ بیتا، اشیا ما مزین و خوبصورت کناں تاکہ مردم اودا مرونتے، ادا بیائیں، اشی زیارتا بیائیں۔ چنانچہ یمن شہر دارالسلطنت صنعاء آئی نام ات، اودا یک نہایت ہی خوبصورتیں گرجائے اشی اڈ کو، عالیشانیں۔ اور عرب توکا وقتے کہ ای حال مشہور بی کہ قبیلہ مشہور بی کہ آئی ای ڈولے یک وتی عبادت خانہ بنائیتا اور مردمان دعوت دے گئے کہ شما ادا بیائیتا، بیت اللہ چیا رو۔ تو قبیلہ کنانہ یک مردے شو یمنا، شو ہمشانی ہمی عبادت خانہ توکا نشت کہ استیں دزمازی پروشت ہو، دزمازی پروشت ہو دا، پیشاپی کو، پاخانہ کو ہمودا اور تتک۔ ابرہہ حالا گپت کہ بیا مکہ چی مردمی اتکا اور ادا ای ڈولا کتگی، نی غصہ توکا ات۔ قسم وارتی کہ من رواں اشانی کعبہ را پروشانی کا۔ اشا مئے عبادت خانہ بے عزت کتا، مروں پروشان۔ ہمیں ارادہ مکہ سرا فوج کشی۔ راہ ہرچ عرب قبیلہ کہ اشی دیم مقابلہ اتکاں، ادر کشتن۔ حتیٰ کہ مکہ مکرمہ سو رسے، لشکر بھی گونتی، ہاتھی بھی گونتنتی۔ اطراف مکہ، اہل مکہ چیزی کہ دلوت چرگا اتاں، ابرہہ لشکر مردماں ہما تمام چارپاد، ہشتر، گوک، ہرچی کہ ہستتاں، درو اشاں زرت برتاں۔ آئی توکا 200 ہشتر کہ ہستیں حضرت عبدالمطلب گتا، آئی ہشتر بھی برتاں 200۔ عبدالمطلب ہشتر بھی برتن۔ قریش سردار حضرت عبدالمطلب، خانہ کعبہ متولی عبدالمطلب ات۔ ابرہہ آئی را حالا گپت کہ ابرہہ اے ڈولا کتا اور اتکا ہنی اشی پروشگے واسطہ اور منی 200 ہشتری ہم برتگاں۔ چیزے سردار زرتنتی مکہ ء، ابرہہ ملاقات ء شو۔ اطلاع داتی کہ من پیداگاں۔ آئی ء اشکو کہ سردار مکہ پیداگیں، آئی ء مزن عزت اور احترام گوں من توکا لوٹائینت۔ حضرت عبدالمطلب حسن و جمال کہ اشی ء دی و حیران بی۔ چوشیں حسین جستے کو، ہاں تو چیا اتکگے؟ کجا مقصد ء اتکگے؟ گوشتے کہ ما 200 اشتر شما منی برتا، ما ہمشانی پد جنگ آتکو، منی اشترا من بدے۔ حیران بی، گوشی نہایتی تعجب ء حبرے کہ تو منا منی گورا وتی ہشترانی پچ گرگا آتکگے، حالانکہ خانہ کعبہ کہ تئی اور تئی پت پیرکی دین اور مذہب بنیادیں، آئی متعلقہ تو یک حرفی منی گوما نگوشے، حالانکہ ما ہمائی پروشگا آتکو۔ گوشی انا رب الابل وللبیت رب سیمنعه۔ سبحان اللہ۔ گوشی انا رب الابل، ما وتی ہشترانی خدا بنداں۔ وللبیت رب، بیتارا وت یک ربی ہستی، وت یک خدا بندی ہستی۔ سیمنعه، آ وت شمارا روکیتی، من چی روکاں شمارا؟ کرے گا فکر اپنے گھر کی جو اس گھر کا مالک ہے، کرے گا فکر اپنے گھر کی جو اس گھر کا مالک ہے، کہ جو اس گھر کا مالک ہے وہ بحر و بر کا مالک ہے۔ ہما ذات وت ای لوگ فکرا کنتے کہ آ ای لوگ خدا بندے، پرچا کہ زمین تری اور خشکی خدا بند ہمائیں۔ ابرہہ خاموش بی، عبدالمطلب ء دوئیں 200 ہشتری داتاں کہ ببرش۔ 200 ہشتر وتی زرتاں عبدالمطلب ء واپس شو اور قریش ء را حکم داتے کہ شما مکہ ء خالی بکنتاں کہ ای مردم کاینتیں مکہ ء سرا حملہ کننتیں، شما وتارا ببچائیں کوہانی سرا برو۔ اور حضرت عبدالمطلب ء وتی 200 ہشتر کہ استیں بیت اللہ ء قربان کت، نذر کت۔ چیزی مردمی وتی زو خانہ کعبہ ء دروازہ سرا حاضر بی تاکہ درو خدا ء بارگاہ ء وتی آخری دعا ء بلوٹنتیں اور نی بیت اللہ ء یلو بدیاں برو۔ گوشی، اللہم ان المرء یمنع رحلہ فامنع رحالک۔ اے اللہ، بندہ وتی جاگہانی حفاظت کنتیں، ما عاجزیں بندیں، بلے ما وتی چیزے حفاظت کنوکیں۔ اے اللہ، تو وتی لوگ حفاظت بکن۔ وانصر على آل الصليب وعابديه اليوم آلك۔ اہل صلیب اور صلیب پرستارانی مقابلہ ءَ، اے اللہ، تو وتی اہلانی مدد بکن۔ لا يغلبن صليبهم ومحالهم أبدا محالك۔ اے اللہ، آیانی صلیب اور آیانی تدبیر تئی تدبیر سرا غالب اتک نکاں۔ جروا جميع بلادهم والفيل كي يسبو عيالك۔ اے اللہ، لشکر و ہاتیانی گوما اتکگاں تاکہ تئی عیالانا قید بکناں، مکہ باشندیانا قید بکناں و تئی لوگارا ویران بکناں۔ عمدوا حماك بكيدهم جهلا وما رقبوا جلالك۔ تئی حرم بربادی ءِ ارادہ کتا اتکگاں، جہالت ءِ سبب ءَ اشاں اے ارادہ کتا، آیاں تئی عظمت و تئی بزرگی ءِ ہچ خیال نہ کتا۔ دعا مانگی جناب آمنہ کو پاس بٹھلا کر۔ بی بی آمنہ ءِ شکم ءِ توکا دوئیں جہان ءِ سردار محمد موجود ایں۔ آمنہ ءَ وتی کشا نادینتا، بیت اللہ ءِ دیمانی دست چست کتگاں، دعا لوٹگیں۔ دعا مانگی جناب آمنہ کو پاس بٹھلا کر کہ اے کعبہ کے مالک نصرت غیبی مہیا کر۔ اے بیت اللہ ءِ واجہ، غیبا چی یک مدد انچیں بیار، اے پروردگار، وتی لوگ ءِ حفاظت بکن۔ یہ عالی شان بچہ جو ابھی ہے بطن مادر میں، یہ عالی شان بچہ جو ابھی ہے بطن مادر میں، بشارت تھی کہ اس کا نور چمکے گا تیرے گھر میں۔ اے اللہ، ہمے مبارکیں چک کہ مات ءِ شکم ءِ توکا ایں، بشارت ما ہمے اشکتا پیداگیں کہ ایشی نور تمامی دنیا ءَ شنگ بیتیں۔ اے اللہ، مرچی ما ہمشی ءَ را حاضر کتا تئی لوگا۔ اے اللہ، ہمشی صدقے ءَ چہ مولا اہل مکہ اور وتی بیت ءِ حفاظت بکن۔ اسی کے واسطے سے ہم دعا کرتے ہیں اے مالک، اسی کے واسطے سے ہم دعا کرتے ہیں اے مالک، سوا تیرے کسی سے ہم نہیں ڈرتے ہیں اے مالک، سوا تیرے کسی سے ہم نہیں ڈرتے ہیں اے مالک۔ بچا لے یورش دشمن سے اپنے گھر کی حرمت کو، بچا لے یورش دشمن سے اپنے گھر کی حرمت کو، بچا لے آل اسماعیل کے سامان عزت کو۔ عبدالمطلب دعایا چہ فارغ بی، وتی ہمراہانا زیری، کوہ سر سر کپی۔ ابرہہ وتی لشکر و وتی ہاتیانا زیری، خانہ کعبہ پروشگ واسطہ شہر توکا داخل۔ قطاریں ہاتھیوں کی پیچھے پیچھے بڑھتی آتی تھی، قطاریں ہاتھیوں کی پیچھے پیچھے بڑھتی آتی تھی، بروئے کعبہ یہ کالی گھٹائیں چڑھتی آتی تھی۔ بلاہیں بلاہیں دیہ قدیں ہاتھی، سیاہ سیاہیں، بیت اللہ پروشگ واسطہ پیداگ اتاں، گوشے زانا سیاہیں جمبر اتاں کپی۔ حرم کی حد میں آیا ابرہہ تو رک گیا ہاتھی، حرم کی حد میں آیا ابرہہ تو رک گیا ہاتھی، پہ تعظیم کعبہ عاجزی سے جھک گیا ہاتھی، پہ تعظیم کعبہ عاجزی سے جھک گیا ہاتھی۔ ابرہہ دیمیں، ہاتھی سواریں، لشکر پشتیں، ہاتھیاں سواراں۔ حرم حد توکا کہ داخل بی، دیما بیت اللہ ہیں، ہاتھی اوشتات۔ کونڈ جتاں جھکت بیت اللہ۔ عزیزان محترم، ہر چندی جنگا انت کہ دیما برو، کجا رو؟ برزا چے مرگ اتکاں بال کنان۔ ابابیلیں مرگ اتاں، اشانی کسانکیں سنٹانی توکا کسانکیں کسانکیں کنکری اتاں۔ اشانی ہردکیں پنجگانی توکا کنکری اتاں، اشاں اتکاں لشکر ابرہہ ءِ سرا ہمے سنگریزا دور دات۔ اے کنکری نہ اتاں، گوشے زاناں تپنگ ءِ گولی اور تیر اتاں کہ در اتکاں اور ہر چیا کہ لگتاں، سوارا لگت، سوار ءِ سر ٹنکو، بدنی ٹنکو، چیرا چے ہاتی ءِ بدنی ٹنکو، لاپا چے جہلا درت اور اے درو ہمے پیما بیتاں، گوشے زاناں وارتگیں اور جائتگیں کاہ ات۔ فرمائنی، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، الم یجعل کیدہم فی تضلیل، وارسل علیہم طیرا ابابیل، ترمیہم بحجارۃ من سجیل، فجعلہم کعصف مأکول۔ اللہ فرمائنی، الم تر، آیا تو ندیست یا نہ اشکت؟ کیف فعل ربک باصحاب الفیل، چہ پیما سلوک اور معاملہ کو اللہ ہاتھی والانی گوما، نشہ توکا اتاں، گمنڈ توکا اتاں، غرور توکا اتاں، طاقت وتی غرور توکا پیدا گتا کہ ما خدائے لوگا شہید کنی۔ الم یجعل کیدہم فی تضلیل، آیا اللہ اشانی تدبیر ضائع نہ کتاں، برباد نہ کتاں، اشانی چیزی کہ سوچتگا درو برباد نہ بیتاں؟ وارسل علیہم طیرا ابابیل، اور اشانی سرا خدایا ابابیل مرگ دیم دات۔ ترمیہم بحجارۃ من سجیل، اشانا باگیں سنگریزا و سنگ زرت، اشانی سرا ہور پیما ریتکا ہمے مرگ پیم بیتاں۔ فجعلہم کعصف مأکول، اے ہنچو مرت و تباہ بیتاں، گوشے زاناں ہما رومست کتگیں کاہیں کہ جناور وارتا و جاتا چنڈ چنڈ کتا، اے ہمے ڈول چنڈ چنڈ بیتا۔ عزیز محترم، اندازہ کو ما شما، اے اگر بیت اللہ اگر حفاظت بی اور بچت، تو ہما چک مبارکیں چک برکتا چی عبدالمطلب ہمائی واسطہ چی دعا لوٹ۔ اے حضور پیدائش چی 50 روچ پیسر وقت۔ عزیزان محترم، 12 ربیع الاول دوشنبے روچا بمطابق ماہ اپریل 570 عیسویہ حضور تاریخ پیدائش۔ حضور تاریخ پیدائش 12 ربیع الاول دوشنبے روچ، آ وہدی سن ہجری نہ بیتا اور عیسوی سن بیتا۔ عیسوی سن 570 عیسوی، مکہ معظمہ تہا صبح صادق وقتا ابو طالب لوگا حضور پیدا۔ عثمان بن ابی العاص مات فاطمہ بنت عبداللہ فرمائنیتیں کہ حضور پیدائش وقتا من بی بی آمنہ گورا موجود ات۔ آ وہدی من چی دیت کہ تمام لوگ گوشے نورا چی پر، اور من دیت کہ آسمان استار گوشے زانا شکین شکین بیتا، اور ہنچو منا گمان بی کہ چو مبی استار منی سرا بکپا۔ اے درو بہ تعظیم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیدائش۔ بی بی آمنہ وت ہم حضور پیدائش وقت یک نوری دی کہ ہما نورا چی شام محل بی بی آمنہ دیستاں اور شہر بصرہ محل و بلڈنگ کہ استیں حضرت آمنہ دیستاں۔ استارانی زمین سرا جھکگ، جہل بیگ، ای اشارہ ات ای ہبرا کہ انی عنقریب زمینا چی کفر اور شرک ظلمت دور بیگی ایں اور انوار و ہدایت تمام زمینا را روشن کننت۔ انچو کہ اللہ فرمائنی، قد جاءکم من اللہ نور و کتاب مبین، یہدی بہ اللہ من اتبع رضوانہ سبل السلام ویخرجہم من الظلمات الی النور باذنہ ویہدیہم الی صراط مستقیم۔ اللہ فرمائنی کہ اتکا شمے گورا یک نورے اور یک روشنیں کتابے۔ اللہ ہدایت دنتیں بہ ای نور ذریعہ ہما مردمانا کہ خدائے رضامندی شوہاز کنوکاں، اللہ اشانا سلامتی کشکانا پیش داری و کشیتیں اشانا چہ کفر و شرک تہاریاں چی بطرف نور ہدایت گا بہ وتی حکما چی اور اشان صراط مستقیم راہ گامزن کن۔ کعب احبار فرمائنی کہ گوستگیں کتابانی توکا، گوستگیں آسمانی کتابانی توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے شان ذکر کنگ بیتا۔ چے نبشتہ کنگ بیتا؟ لکھتگش کہ محمد رسول اللہ مولدہ بمکۃ و مہاجرہ بیثرب و ملکہ بالشام۔ سبحان۔ حضور ای صفتش بیان کتا کہ محمد اللہ رسول، اشی پیدا بیگ ءِ جاگہ مکہ بیتیں اور اشی ہجرت ءِ جاگہ یثرب یعنی مدینہ بیتیں اور اشی حکومت دا ملک شام تک رو۔ اے پیشن گوئی لکھے۔ یعنی مکہ ہا چی بگر دا شام تک تمام علاقہ حضور زندگانی توکا حضور ءِ، چنانچہ شام حضور زندگانی توکا فتح۔ عجب نہیں کہ چرے ہمیں وجہ چی ولادت با سعادت وقتا شام محل بی بی آمنہ نا بہ ہمیں وجہ شاید پیش دارگ بیتگاں کہ رسول اللہ زندگانی توکا انچو تک فتوحات بینت۔ اور شام ملکانی توکا چی درستاں چی پیسرگی ملک کہ فتح بیتا بصرہ بیتا۔ پمشکا ای بھی خاص طور سرا پیش دارگ بیتا۔ عزیزان محترم، اور دگہ ہم ترارا من بگوشاں کہ منی حضورا، منی رسول فرمان کتا کہ دنیا توکا 40 ابدال ہمیشہ موجود بیں۔ 40 ابدال ہر وقت دنیا توکا موجود ہیں کہ چلیں ابدالانی توکا 30 ابدال کہ قدم ابراہیمی سرایاں، اشانی مرکز کہ استی ملک شام۔ 30 ابدال مرکز ملک شام۔ پمشکا ملک شام کہ استی خاص طور سرا تا ایدگہ ملکانی بنسبت گیشتر ادا انوارات و برکات ہست۔ تو عزیز محترم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم ای پیدائش ابتدائی نورانیت ات کہ اللہ مردمانا پیدا۔ بی بی عائشہ فرمائنی کہ یک یہودی مکہ بغرض تجارت نندوک ات، تاجر، دکانداری۔ وقتی کہ شپا حضور پیدا بی تو مجلس توکا ای یہودی چیا قریشا چی جست کو کہ ایش دوشیگیں شپا شمے توکا کجا مردین چکی پیدا بیتا؟ قریشا گو مارا و خبر، ہر کسا و خبر نہیں کئی لوگا چکی پیدا۔ یہودیا گو کہ شما بروے تحقیق بکنے کہ دوشیگیں شپا منارا ہنچو بشارت رستا، دوشیگیں شپا ای امت نبی پیدا۔ اور نشانی ہمشی کہ آئی دوئیں بردستانی بیچا مہر نبوت۔ اور دومی نشانی ہمشی کہ دو شپ تک ای، دو روچ تک ای چک شیر نہ وا۔ پرچیا کہ یک جنی ایشی دپا لنکک ایر، ای دو شپ تک شیر نہ وا۔ مردماں فوراً چہ مجلسا یہودی گا پاد اتک، تحقیقش کو تو معلوم بی عبداللہ ابن مطلب آرا خدایا مردین چکے داتا۔ یہودیا گوشت کہ منارا بھی ببرے ایشی را پیش۔ وقتے کہ یہودیا دوئیں بردستانی بچا مہر نبوت آرا کہ دیست تو بے ہوش بی، یہودی بے ہوش بی کپ۔ وقتے ہوش آت تو گوشتی کہ افسوس کہ نبوت بنی اسرائیلا چی نی بنی ہاشم توکا منتقل۔ انچو مدت تک مئے قوم توکا نبی پیدا بیتگاں۔ نی مارا چی شت قریش خدایا ای دولت دا کہ ایشی خبر مشرقا چی مغرب تک شنگ بیتیں، تمام دنیا ایشی کلمہ۔ عزیزان محترم، ای خصوصیت بیتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ دگہ خصوصیت ای ہم بیتا کہ ہما شپی قیصر و کسرا، کسرا محل لرزہ توکا کہتی، آئی 14 کنگرہ بنا، ای بھی بشارت بیتا حضور اکرم صلی اللہ علیہ وسلم پیدائش۔ بہرحال عزیزان محترم، دگہ یک روایت توکا نبشتہ ایں کہ آئی را خصائص کبریٰ توکا بھی نبشتہ کنگ بیتا اور ایدگہ کتابانی توکا بھی موجود ایں، طبقات ابن سعد توکا بھی نبشتہ ایں کہ حضرت عباس فرمائنی تھے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ پیدا بیتا، سبحان اللہ، پیدا بیتا، حضور بختنہ حالتا پیدا۔ عبدالمطلب ای چیز کہ دی باز حیران بی، تعجب بی کہ یک چکی ای ڈولا پیدا نہ بیتا۔ نی گوشتے کہ البتہ منی ای چکارا خدا زانا یک مزنیں درجہ نصیب کنتی کہ ای چک بہ ختنہ حالتا پیدا be. Be be Amna وت بھی گوشی کہ وقتی کہ حضور پیدا بی تو بالکل پاک ات کہ پیدا بیاں، ناپاکی توکا پیدا بیاں۔ لیکن گوشی منی ای چک پیدا بی تو بالکل پاک و صاف ات، جسم اطہر سرا یک گندگی نیست۔ بوانے وتی ای نبی سرا درود۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ پیدائش ہفتمی روچا عبدالمطلب عقیقہ کو، رسول اللہ عقیقہ کتے، تمام قریش را دعوت داتے اور گوشتی کہ من ایشی نام تجویز کتا محمد صلی اللہ علیہ وسلم۔ قریشا گو، اے ابو الحارث، تو ایشی نام پرچی محمد تجویز کتا کہ تئی پت پیرکانی توکا کسی ای نام ایر نہ کتا؟ کسی تی پت پیرکانی توکا بچار ای نام نیستیں، تو ای نام چتو تجویز کتا؟ گوشی، من ای نام ای واسطہ رکھتا، ایر کتا، من ای نام ای واسطہ ایشی سرا مقرر کتا کہ اللہ آسمان توکا اور اللہ مخلوق زمین توکا، تاکہ من لوٹاں کہ خدا آسمان توکا آسمان فرشتہ اور زمین سرا ہم خدائے مخلوق اور انسان ہرچی کہ استاں، ای درست ایشی حمد و ثنا بیان کن۔ محمد حمدا چی درتکا، آسمان مخلوق بھی ایشی حمد و ثنا بیان کنا اور زمین مخلوق بھی ایشی حمد و ثنا بیان کنا۔ فتح الباری توکا نبی۔ عبدالمطلب حضور ولادتا چی پیسر یک وابی ہم دی، از وت چیزی نبی، از جانب رب بی۔ وابی ہم دیستگی تی کہ ہمے نام ایر کنگ ءِ سبب ات۔ واب اے دیت کہ عبدالمطلب ءِ پشتا چہ یک زمزیلے ظاہر بیت۔ واب دیتے کہ آئی پشتا چہ یک بلائیں دراجیں زمزیلے ظاہر بی۔ یک سرے آئی ما آسمان آیا اور یک سرے آئی زمین آیا، یک سرے آئی مشرق آیا اور یک سرے آئی مغرب آیا۔ چیزے دیرا رند ہما زمزیل یک درچکے بنے اور آئی ہر یک شاخے سرا ہنچی نورے کہ مثل روچ نور، بلکہ آ روچ نورا چی بھی 70 درجہ گیشتر۔ مشرق و مغرب مردم آئی شاخانی گوما درنجل۔ قریش توکا ہم چیزی مردم ہمی شاخانا گرگا ہیں۔ قریش توکا چیزی مردم ارادہ کو کہ درچک شاخانا بگڈنتی۔ لیکن اے مردم وقتی کہ اے ارادہ درچک نزدیکا آیگ لوٹتے تو یک نہایت حسین و جمیل جوانی ات، اشانا گلینت، ہٹائینت۔ خواب تعبیر کنوکان شو جست کو کہ منی واب تعبیر چی انت؟ آیاں گو، اے عبدالمطلب، تئی نسلا چی یک ہنچیں چکی پیدا بیتیں کہ آئیے مشرقا چی بگر مغرب تک مردم آئیے اتباع کننتی۔ آسمان اور زمین مخلوق آیانی آئیے حمد و ثنا بیان کننتی۔ پمشکا عبدالمطلبا آئیے نام ایر کو محمد صلی اللہ علیہ وسلم۔ بی بی آمنہ عربی واب توکا بشارت دیگ بیتا، گوشی، یا آمنہ، اے آمنہ، ترا معلوم ہے کہ تئی شکم توکا کئیں؟ انک حاملۃ بسید هذه الامہ۔ ترا معلوم ہے کہ تئی شکم توکا کئیں؟ تو ای امت سردار مات ئے اور ای امت سردار کہ استیں تئی شکم توکا ایں۔ وقتی کہ پیدا بی بی فسمیہ محمد، ہر وقتی پیدا بی بی تو اشی نام ایر بکا محمد صلی اللہ علیہ وسلم۔ منی رسول نام محمد اور منی رسول نام احمد ہم۔ احمد بھی چہ حمدا درتکا، محمد بھی چہ حمدا درتکا۔ حضرت عیسیٰ کہ بشارت دنتی تو گوشی، ومبشرا برسول یاتی من بعدی اسمہ احمد، کہ من بشارت دیاں شمارا کہ منا چی رند یک رسول پیداگیں کہ آئی نام احمد۔ اور محمد لفظ بھی قرآن توکا موجود ہیں۔ اللہ فرمائنی، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ ادا لفظ محمد ات۔ دگہ جاگہ فرمائنی، وما محمد الا رسول۔ ادا بھی لفظ محمد ات۔ عزیزان محترم، لفظ احمد بھی قرآن توکا موجود اور لفظ محمد بھی قرآن توکا موجود۔ یک حدیثی توکا حضور فرمائنی کہ زمین منی نام محمد ہے اور آسمان منی نام احمد ہے۔ عزیز محترم، حضور پیدائش دنیا ءِ واسطہ باعث رحمت بیتا۔ حضور پیدائش دنیا ءِ واسطہ باعث شرافت بیتا۔ عزیزان محترم، ای منی نبی ابتدائی مختصر حالات تا من عرض کتاں، باقی حالات انشاءاللہ من شمے خدمتا باند شپ عرض کناں۔ 8:30، 8:30 بجہ انشاءاللہ من وتی بیان شروع کناں۔ نی دعا بکنے کہ اللہ تعالی مئے گو شمئے اے مجلس ءَ را قبول بکنتیں۔ اللہ تعالی مئے گو شمئے گناہاں معاف بکنتیں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا ہمیشہ نیکیں مجلسانی توکا شرکت کنگے خدا توفیق بدنتیں۔ مرچی پدا چیزے اور ما شما وتی واسطہ درستانی دا دعا باید بلوٹیں۔ اللہ رحمان و کریم ہے۔ اللہ خزانے توکا ہچ کمی نیستیں، خدا مہربان ہے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا مولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة، والفوز بالجنة والنجاة من النار، يا عزيز يا غفار. أخرجنا من الظلمات إلى النور بجاه سيد الوجود عليه ألف الصلاة والسلام. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت بارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت. فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت، فلك الحمد على ما قضيت، تباركت ربنا وتعاليت، نستغفرك ونتوب إليك. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين برحمتك.